الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر ما صام الصائمون الله أكبر ما فرح بالعيد الفرحون الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا أيها المؤمنون أحمد الله إليكم إنه هو العزيز الحميد وأصلي وأسلم على عبده ورسوله محمد المبعوث بالدين السديد صلى الله عليه وعلى آله وصحبه أولي الرأي الرشيد ومن اتبعهم بإحسان إلى يوم الدين والله على كل شيء شهيد. أما بعد أيها المؤمنون ها أنتم قد أطل عليكم يوم العيد انبلج فجره وظهر نهاره ومن الله عليكم بإكمال شهر رمضان وهداكم إلى ما هداكم فيه من الأعمال الصالحة فلعلكم تشكرون. عباد الله siku ya leo imedhihiri kwenye nyinyi siku ya Eid, kadhalik imedhihiri kwenye nyinyi alfajiri yake na imedhihiri ule mchana wake, na Allah subhanahu wa ta'ala amekuneemesheni kumaliza mwezi mtukufu wa Ramadhan na akakuongozeni katika yale ambayo aliyokuongozeni katika kuyatenda matendo yale kuwa mema ili mpate kumshukuru Allah subhanahu wa ta'ala. Ibadallah, wa inna min shukri Allah azza wa jal إظهار الفرح والسرور في يوم عيد، فإن السرور فيه من شعار المسلمين، والله في ذلك يحب الفرحين. قال الله تعالى: قل بفضل الله وبرحمته، فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. عباد الله، katika kuonyesha kumshukuru Allah subhanahu wa ta'ala ni kudhihirisha furaha katika siku ya Eid na kuonyesha kushirikiana kwenye furaha hiyo, kwa sababu kule kufurahi katika siku hii ya Eid ni katika alama na ishara za kuwepo katika dini ya Uislamu. Na Allah subhanahu wa ta'ala anawapenda wale wenye kumshukuru yeye na kufurahi kwa ajili yake. Asema Allah subhanahu wa ta'ala: sema we Muhammad, kwa fadhila za Allah na kwa rehema zake, kwa fadhila za Allah na kwa rehema zake, kwa hilo basi waumini wafurahi, hilo ni bora kwa wao kuliko yale wanaowakusanya katika mambo ya kidunia. Ibadallah, fakama yataabadu ahaduna azza fakama yataabadu ahaduna lillahi azza wa jal fi yawmi eid bi idhhari alfarhi wassurur fakama yataabadu ahaduna lillahi azza wa jal بالإمساك في رمضان عن الشراب والطعام ويتعبد له في الليل بالقيام فإنه يتعبد لله في يوم عيد بإظهار الفرح والسرور. عباد الله كما في لأمبافيو أنا معبود الله سبحانه وتعالى مجاويتو katika usiku ama katika mwezi mtukufu wa رمضان وكجزوية نكولا نكونيو كذلك na kumwabudu Allah subhanahu wa ta'ala katika kusimama kisimamo cha usiku, vile vile anatakiwa amwabudu Allah subhanahu wa ta'ala katika kufurahi siku hii ya Eid kwa kudhihirisha furaha. Kadhalik fataqarrabu ila rabbikum subhanahu wa ta'ala bidhhari farhatikum, vile vile jikurubisheni kwa Allah subhanahu wa ta'ala mola wenu kwa kudhihirisha zile furaha zenu. بإفشاء السلام بينكم وكل كوين ذا سلام بين ينو فإن النبي صلى الله عليه وسلم قال حكيكم تمين صلى الله عليه وسلم سيما ألا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم تمين صلى الله عليه وسلم سيما هفني سكجوليشيني كتو أمباتشو متكبو كفانيا متكوو منابندانا أكسيما يلنزيني سلام بين ينو. عباد الله انشروا الفرح بينكم انزين فرح بين ينو انشروا الفرح بالتبسم في وجوه إخوانكم فإن النبي صلى الله عليه وسلم يقول تبسمك في وجه أخيك صدقة انزين فرح katika kufurahi na kutabasamu katika nyuso za ndugu zenu. Kwa mtume صلى الله عليه وسلم asema kutabasamu katika kumwelekea ndugu yako ni sadaqa. Ibada Allah, unshuru alfarah
بالهدية بعضكم لبعض. قال عليه الصلاة والسلام: تهادوا تحابوا، انزاني فراها katika kupeana zawadi. Kaka Mtume sallallahu alayhi wasallam asema peaneni zawadi mtapendana. Unshuru alfarah bil kalimati tayyibati min ba'dikum li ba'd, kadhalik enzeni furaha kwa kupeana maneno yaliokuwa mazuri. Kwa Kaka Mtume wenu sallallahu alayhi wasallam asema neno lilokuwa zuri ni sadaqa. Unshuru alfarah bi birrikum abaikum wa ummahatikum, fa inna Allah ta'ala yaqul وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا, enezeni furaha katika kuwatendea wema wazazi wenu, imma baba zenu au mama zenu. Kwa hakika Allah subhanahu wa ta'ala asema, kwa hakika tumemuhusia mwanadamu kuwatendea wema wazazi wawili. Unshuru alfarah bisilati arhamikum, kadhalik enezeni furaha katika kuwaunga ndugu zenu na kuwaunga mkono. فإن النبي صلى الله عليه وسلم يقول صلوا أرحامكم, وحقيقة متومي وين صلى الله عليه وسلم أسمى ونغني شيني ودقوينو. عباد الله, إن يوم عيد يوم فرح وسرور, حقيقة سيكو يعيدي نسيكو يكو فراها نسيكو يكو شريكيا نكتك كشريكيا كم جوانيك سيمو بيلي فرع يحبه الله يكو فراهي أنبكو الله سبحانه وتعالى نكو بيندا, وهو الفرح بفضل الله ورحمته, نكوني كفراهي كفضل ذا الله نكو رحمة ذاكي كفراهي كسبب الله سبحانه وتعالى أمكوني أمشيني كماليزة مزيم تكوف ورمضان. كذلك والفرح يكرهه الله نكفراهي أنباكو الله سبحانه وتعالى أنا كتكيا, نكوني كفراهي كماليزة مزيم تكوف ورمضان نكوي عندي على معصية أنبايو عليكو من أدام ومجزوية. بس امتهوي أكنبوك قولي الله سبحانه وتعالى لفسيما لا تفرح إن الله لا يحب الفرحين, وسفراهي كون من أيو كوك الله سبحانه وتعالى هوا بيندي ولا يكفراهي كون من أدزينيو. تقبل الله منا ومنكم, اللهم اجعلنا ممن صام رمضان إيمانا واحتسابا, واجعلنا ممن قام رمضان إيمانا واحتسابا, واجعلنا ممن قام ليلة القدر إيمانا واحتسابا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى, اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. تقبل الله منا ومنكم أجمعين, والحمد لله رب العالمين. السلام عليكم. شكرا الله. هو جماعة مجتهدين قد كنتوليا صدقات. الله سبحانه وتعالى من بقولية قلتوليه. شكرا الله. هذه حليات.